या नबी सलाम अलैका, या रसूल सलाम अलैका। वाह क्या जूदो कलम है, शाहिबत हाते शाहिबत हाँ तेरा, नहीं सुनता ही नहीं मांगने वाला तेरा, नहीं सुनता ही नहीं मांगने वाला देते हैं अंदाज़।
کے تحفے میں بھیجوں میں انہیں آنکھیں جی چاہ کے تحفے میں بھیجوں میں انہیں آنکھیں درشن ہاتھوں درشن ہو نظرانی کا نظرانہ آ دل میں تجھے اکھلوں اے جلوہ جانانہ اتنا تو کرم کرنا یا حبیب اللہ اتنا تو کرم کرنا یا حبیب اللہ نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدر یا علی اتنا تو کرم کرنا یا حبیب اللہ جب جان لبوں پر ہو جب جان لبوں پر ہو تم سامنے آ جانا رکھ لوں اے جلوہ